1، 2، 3، 4، 5، 6، 7، اهو ٻڌ سوالي، هي مالڪ 1 ڪروڙ ڏنو آهي ته ڇڙو اسان هي ڏاڪڻ تي مزوري کڻي کڻي چيلهه ڇڄي پئي آهي، هي ٻيڻ تي خرچو ٿيندو ئي. هي 2، 4، 5 لک خرچ ٿيندو. پوء هي ته نقصان ٿيندو، هي اڃا ڦوڪيو ٿو اچي مالڪ اسان تي. اڃا ٺاهي نه ٿا نه. ها؟ هاڻي ٺهندو. ٺهندو ته سهيون، پئسا جو کٽين ته پوء گهرئون ڀريون ڇا؟ نه گهرون نه ڀرينداسين. سائين وعليڪم سلام. ادا ڇا حال آ ڀاء؟ هي ابا هيٺ آ. سائين ڇا حال آ؟ خوش آ؟ هي چڱا ڀلن کي چڱن ڀلن کي جهوڪائيندو آ. هاڻي تون ڏس معتبر ماڻهو جهوڪي مليس نه. اهڙو چئجان ته خبر نه پوندو. ها. مستري به ڪري ڇڏيا اٿئي. ڪم تنهنجو هلي ٿو سائين ڌڙا ڌڪ ڌڙا ڌڪ. تنهنجو ڪم هلندو تون پريشان نه ٿي. پريشان ٽينشن نه ڪر. اڳلي هفتي 10 لک ورتا اٿو ڪم ڇا ٿيو اٿو؟ هي باقي ڇا هي باقي ڇا ٿيو ڏس هي ڏس هي ڏس. هي گهڙي جا نه هي پڄر هي گهڙي جا نه لوهه ٽي وي هي هي ڏس سولر. ها. باقي اڃا ڇا ڪم ٿئي؟ تون بيماني ڪرين ٿو پئسا نه بيماني نه ٿا ڪيون. اڇا بيماني. باقي سيمنٽ جي ٻوري منهنجا 10 لک ڪاڏي آ؟ ايڏي 10 لک ڪم ڪياسين نه. ڏس نه ائين جو حرام نه کپي. حرام نه کپي اسان کي. اڙي تون منهنجا 10 لک جو ڪيا ڪم ڇا ڪرايو اٿو؟ ٻڌاء ته نه ڇا؟ ابا هي مسواڙ گهڻي آ لڪڙن جي ڦٽن جي مزوري هي ڏس ڪونگري ته ڇڙو 13 لک خرچ ٿيو آ. هاڻي گهڻن ڏينهن ۾ تيار ڪري ڏيندؤ؟ هاڻي 4 5 ڏينهن ۾ ڪم ڪري ڏيندس. انشاء الله. گهڻا ڪمرا ٺاهيا اٿو؟ ابا 6. 6؟ واش روم گهڻا ٺاهيا اٿو؟ 3. 3 ۽ جيڪو آهي سو ڪچن. ڪچن جو ڪم هلي ٿو. ڪچن جو ڪم هلي ڪمرو 2 2 2. 2 ڪچن. هو ڪمرو ٺاهي منهنجي زال جو الڳ. توري زال جو الڳ. ان ۾ گهڻا بيڊ رکندؤ؟ 3 رکنداسين. اڙي هڪڙو هڪڙو هڪڙو. اي زال منهنجي آ تنهنجي آ. اڙي هڪڙو بابا هڪڙو هڪڙو هڪڙو. 1، 2، تيار ڪري ڏيندي. ايڏي هڪ ڏينهن ۾ ڪري ڏينداسين. گهڻي ڏينهن هليا هڪ هڪ ۾. اها ٽوپي گهڻي وتائي؟ اي 2000 جي. پڳ جي لاء گهٽ. پڳ جي لاء پڳ جي لاء. واچ گهڻي وتائي؟ اي 26000 جي. تڙ به روز ڪندو آ؟ روز. نه انڊا به کائي. ايڏي انڊا به جام. ها؟ شڪي نه ته لاڳ شبر اٿئي. هاڻي گهڻن ڏينهن ۾ فائنل ڪنديس؟ ابا ٻڌائج. ابا هاڻي چيو نه هن هاڻو ڀرو دماغ هن جو خراب نه ڪر. هل هاڻي ڪم تي آيو يا واندا آهيو اڄ؟ هيڏي چو 2 3 لک ڏنيون وڃ اهي کپي آ. 2 3 لک ڏيون وڃ نه. ڏنيون وڃ. ها نه اهي کپي آ. ڪم ته صحيح نه ٿا ڪيو. ڪم صحيح ڪنداسين. ها. ها. هلو پوء چيڪ ڏيانو آفيس ۾. ها. ها. پڪ. ڏيندو چئي ٿو ها ڏيندو. ها تون ضامن آ. ها هل وٺون ٿا مان ته تو سان گڏ. هوٽل واري چئي پيو 600 جي چانهه پيتي اٿو ها. پوء اهو بل ته شام جو ڏيندو. شام بل ڏينداسين نه ڀاء. پوء ڪت ايترو. هيڏي سڄي کي چيو ته ڏينداسين نه. ڏس سڄي. اهو اسان جو مسئلو آ چئو. اهو اسان جو مسئلو آ. نه پوء چانهه جو بل. چانهه جا پئسا ڏينداسين. ها نه. جيتري. ٻڌ اي ڀلا. اهڙا ڏينداسين ٺل. نه فنڪار بيهه. گانو ٻڌاء گانو ٻڌاء پئسا تنهنجي ڪري هر هڪ تنهنجي ڪري هر هڪ تنهنجي ڪري جهڙو اسان تي ڏسو يار ڪهڙو. ائين گانا ٻڌي هن کي چوت ڪنداسين پئسا. يار ڪهڙو. واه واه. تنهنجي ڪري هر هڪ تنهنجي ڪري هر هڪ تنهنجي ڪري جهڙو اسان تي ڏسو. سائين هاڻي گانو ٻڌ يا 600 بل جو تون ڀريون ويجان. ٻڌ ماسا هو مليو. 600 بل تون ڀرندين. هو لانچر ماسا مليو جي سوالي وڏو لوسي آ. اوئي. لانچر ماسا مليو تنهنجي ڏاڏي کي. معنيٰ شيطاني ڪري ٿو. هيڏي هي شيطان پٿر نه ته اهو ئي اڏي جا ٻهاٽيا جا. ها. هي ٽي چڪر ۾. شيطان چپ جي پٽي ته ڀائي سم ڪندو. ڳالهاء چڱي طرح. سوالي، هن وانگي با هڪڙي ڏينهن مان به بازار ۾ چريو ٿي ويم آهي. ها هيئن جو بازار ۾ ويم سامان وٺڻ. هن سينگار واري بازار ۾. مان ڏي باهيء جو وڃان ته خوبصورت مائي سامهون آئي. ڪير روبي هئي؟ نه ري روبي نه هئي. هيڏي مان ڏي ڏسي تڪ تڪان تڪ تڪان کلي پئي مار جو مان سان ٺاهي وئي. اڙي قسم the قرآن روبي نه هئي. اڙي هاڻي قرآن ڇو ٿو کڻائين مان منهنجي زبان تي اعتبار ڪر ٻڌ. روبي نه هئي. ها پوء وري ڪڍ لڳومانس مان هڪ گهٽي ٻي گهٽي ٽي گهٽي ها وڃي رشڪي تي چڙهي مان به ڪڍ. اتي رشڪي واري کي چيائين بيهه ته لوسي اسان جي ڪڍ ڇو آ؟ مان کي چيائين ڇا تي تون معتبر ٿيو آن ڇو ڪڍ لڳو آن؟ مان چيو يڪا تڪين پئي کلين پئي منهنجي ليکي ٺهي وئي. مان کي چيائين ادا ٺهي توسان نه وئي آ تنهنجو اڳٺ لڙڪي پيو. السلام عليڪم منهنجا دوستو هن اسان جا مهمان آيا دوست ٺل جا ماستر مگسي ديدار اسان جو دوست ڀاء آ الله خوش ڪري ته مون تنهنجي ڪري هر توسان ڀوڳ ڪيو آ او دلبر مون ته تون جڳئي آ جي سڀ هر منافق آ نرڀي آ او بري جنهن کي موڪلايو وڃي او بري جنهن کي صدقي پارت آ او محبوب جاني تون ته گيو آ سني بري جنهن کي موڪلايو وڃي سني بري جو واه سوالي واه. موڪلايو هو تون گي يار کي. ابا بشير جو پار ته بشير سان ٺهي وڃي ڀاء ٿلهي واري سان ڇو ڪاوڙ ماڻهو منافق اٿئي ماڻهو ڇڙن ٿا بشير ڏئون حيا ڪر شرم ڪر هن سان به توهان جي دشمني آهي ٿيارگري آهي حيا ڪر ٿلهه وارا ڇو ساڙي ٿا وڃو. ٺيڪ آ نه؟ بس صحيح آ ماما. ٺيڪ آ متان چارج گهڻا ڏينهن هلائيندي؟ بس وجهي ويهي رهي. واه واه الله مالڪ آ بس. هلو هلو هلو. سڄو سال وڌاسي پئسا ها. اسان جو نصيب آ. اسان جو نصيب آ بابا. هلو الله مالڪ آ. تون ته وٺي موبائل. 13,000 جي موبائل بابا مالڪ چون ٿا 60,000 60 نه هوندو 30 ته هوندو. چريا ٻاراڙي جا ماڻهو ائين مان ڦريندو آهي. اي ڪڪڙ ٻڪڙ کڻي ايندا آهن نه 300 400 ڪڪڙ وڻندو آهي پوء 1200 13 تي کپائيندو آهي. بسم الله ڪيون ٿا. ڪيئن ڀڃون سا. بس هتي هڻوس ٿا نه. ها ائين. ڦٽي ڪيوس ٿا. ائين ڀڃو 150 نڪري. هي دڳ هو دڳ قرآن ٿلها ماڻهو جي مڇان به وڏيون اٿن ۽ ليترن سان سوچائي ڇڏيندا. وري ڇو؟ ڪل 150 پيل اٿس. الله جو. الله جو قسم ڀڄي جان ڇڏائي. بسم الله ڪر تون. ڀڃي بسم الله. ها تون ڀڃي. ڀڃي. خيال نڪتو منهنجا دوست وري وري متا هو ڪيو. ڏسي ته ڏسي نه اسان کي به هيڏو سارو اسان به ته وات هيو اها ڪهڙي ڳالهه ٿو ڪرين. توهان کي رات ماني. هائو هلو ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ. ڀڃوس. ها بسم الله. ماني کارائي ائين نه پوء جهڙڪو وري ڦري وڃي وري پوء تون واعدو ڪر. ها هلو ٺيڪ آ. هل ڀڃي ٿا ڀڃي. اڙي هن ۾ صرف 150 روپيو آ. 150. اڙي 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 اوڪي اي ري ري او کيرا. کيرا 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 ڇا ٿيو؟ کيرا کيرا. او کيرا. اٿ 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 ابا پئسا ايندا ويندا ابا پئسا ايندا ويندا تنهنجو گهڻا نڪتا؟ ابا خير آ خير آ. گهڻا 150. نه بابا. قرآن. آء مان تباهه ٿي ويم، مان لٽجي ويم ڙي. اي ته ٻيا وڏا دفعا سني. مان وري چيو مهاراڻي جا چرڙا آهن، مان ڦريان پر پهچو موڪارو ڪري. اڙي منهنجي 13,000 جي موبائل تو چيو نه. اڙي مان کي ڪهڙي خبر هتي ڳالهيون ڪهڙيون پيا ڪريون ڀانڊارو سال ٿيو آهي اسان ڀريندا اچون ٿا مان کي ڪهڙي خبر ته اسان دوکو ڪري اسان کي ويندا. خبر ته نه هئي. مان کي مان موبائل ڀري ڏيو مان کي مان چوان ٿو موبائل ڀري ڏيو. سودو پاڻ ڪئي سودو پاڻ ڪئي. شيطاني ته تان ڪئي نه وٺيس وٺيس. اسان شيطان کي اسان تون چون مان موبائل ڏيان ٿو مان ته توکي جهليان به نه ڏين. هي به ڏيائين ڇا؟ هي 100 روپيا ڏي ته چانهه جا پئسا ته ڏيون نه. چانهه جا ٻه ها به پي آئي. اهي به مان ڀريا. اهي به ڪيئن ڀرندم نه ڪير ڀرندم. اڙي هيڏي بس اڙي هيڏي اٿ ته اٿ ته بس اٿ ته اٿ ته. اڙي منهنجي موبائل ابا. اڙي.